ٹک ٹاک لائیو انو سک مشہور ہیں۔ بلوچستان ءَ بھی بازیں بچک ہستاں، ٹک ٹاکر ہستاں، ٹک ٹاک لائیو کنیں، بلے بازیں ہستاں اے چیز ءَ چہ واقف نہ کہ چون ٹک ٹاک لائیو کناں۔ اے ویڈیو توکا من گوشیں کہ ٹک ٹاک ءَ چون لائیو شما پچ کت کنیں۔ صحیح، ویڈیو لائک ءَ لازم بکنیں، اگر منا فالو نہ کتا فالو بکنیں تاکہ نوکیں آؤکیں ویڈیو بھی شمے دیما بیایت۔ ٹک ٹاک دو طریقہ چہ مطلب لائیو تی پچ بیتیں۔ دوئیں طریقہ من شما اے ویڈیو تو گوشیں، یکے آسان ہیں، یکے کم مشکل ہیں۔ اولی گپ ہمیش کہ اولی مطلب طریقہ ہمیش مشکل ہیں کہ تو ڈنی ملکا چہ یکے را بگو تی اسے سمے کاریتیں، پدا بھی آئی رول ریگولیشن آ الگ ہیں۔ تو سم وتی مطلب چون مان کنے، چون نہ کنے، بلے ترا لازم اولی سر ہمیش یک سمے ڈنا چہ، ڈنی ملکا چہ یک مردمے اسے سمے باری دبئی یا کہ کجائیں ڈنی ملکا چہ یک تئی واسطہ سمے را بدنتے۔ اولی طریقہ ہمیش اے مشکل طریقہ ہے، بلے دومی طریقہ میں ویڈیو تو گوشیں آ سک آسان ہے۔ آ طریقہ اپلائی بکنے، پرچا کہ آ طریقہ ہر کجا ترا دگہ سم مم نہ لوٹی۔ آ طریقہ ہمیش کہ تو گوگل ءَ برو یک ایپے ڈاؤنلوڈ کن ٹک ٹاک ءَ۔ اے وتی گوگل پلے اسٹور چہ مثلا ڈاؤنلوڈ کتا، ایشی ءَ ڈیلیٹ کن، بلے اودا برو گوگل ءَ، گوگل کروم ءِ توکا چہ لنک ءَ من شمارا دئیں، لنک ءَ من شمارا دئیں، صحیح ہے؟ دگہ سرچ مرچ ضرورت نہیں، پرچا کہ وڑ وڑیں ٹک ٹاک ہستے، بلے ہمے لنک من شمارا دئیں، ہمے لنک ءِ سرا چہ برو اودا شما ڈاؤنلوڈ بکنتے۔ آ ٹک ٹاک ءِ طریقہ صحیح ہے۔ ڈاؤنلوڈ کنگا چہ پد دگہ یک گوگل پلے اسٹور برو، یک وی پی این، کجام بھی ہر قسم وی پی این بھی، آ وی پی این بلے من اکس منی کرا کہ کہتے مارا لازم گوشنگو، اے وی پی این ڈاؤنلوڈ بکن، پرچا کہ آ زندگی بند نہ بی، 24 گھنٹہ تک پچے۔ اے دوئیں چیزاں بکنے، ٹک ٹاک ءِ لنک، ہمے لنک کہ من دی، ہمیشی چہ ٹک ٹاک ءَ گوگل ءَ ڈاؤنلوڈ بکنے، دومی وی پی این کجام بھی مرضی آئی ڈاؤنلوڈ بکنے۔ نو ہمیدا چہ تو تی اکاؤنٹ پچ کنے، گڑا تی لائیو لازم مکمل پچ بیتیں، دگہ ہچ ضرورت نہیں، سم ءِ ضرورت نہیں، ہمے دوئیں چیز ضرورت ہیں۔ دگہ تئی وتی سم چاہے مان بی، تئی وتی ہما موبائل بی، بلے اے دوئیں چیز کنگی ہے، صحیح ہے؟ اے دوئیں چیزانی واسطہ شمارا یا اے ویڈیو کمنٹ بکنے، یس بکنے، یا کہ شیمش دراجیں کمنٹ انچیں بدے کہ منی مطلب سمجھا بے کہ من ریسپانس بدیں۔ دگہ اوڑے ریپلائی انچیں عامیں چیزی ما بی گڑا من ریپلائی نہ دینا، مطلب سمجھانے کہ چی واسطہ۔ اگر اکسا ضرورت ہے ٹک ٹاکر ہے، بلے 1000 تی فالوور بباں، 1000 چہ کم مباں، 1000 اگر تی فالوور پورا ہیں، گڑا تو اے ویڈیو ریپلائی بکن یا کہ منا ڈائریکٹ میسج، بلائیں میسج بدے، آئے مائے مدے نا، آئے مائے باز دنتے۔ یک میسج بلک بدے یا کہ کمنٹی بلائیں بلک بدے، من تو ڈائریکٹ ریسپانس کنی، وتی واٹس اپ نمبر دی، واٹس اپ نمبر چہ من تو لنک را دی، آ لنک چہ تو بس ڈائریکٹ کلک کن، ہمیں ٹک ٹاک چہ کن، تی پچ بی کجام بھی جاگہ نشتے، کوئٹہ ہے، تربت ہے، کجا ہے بھی 100% چلیتے۔ اے ویڈیو توکا لازم ہرچی بوتا راست است، ہچ دروگ نیست۔ باقی شمے مرضی سم لوٹانے کہ منی طریقہ اپلائی کنے، ما ہمے طریقہ اپلائی کتا لنک والا، اے لنک منی کہ راست ہیں، شما اکس ضرورت ہے، من مفت دین انشاءاللہ۔ اے ویڈیو بلے لائک بکن، منا چارنی، منا فالو بکنے۔ اللہ حافظ۔